حيدري زبلك نالا حيدري تلتي تصويرا بابا ومرنا ਕੋਈ ਭਜਦਾ ਇਦੇ ਵੰਦੇ ਕੋਈ ਭਜਦਾ ਇਦੇ ਵੰਦੇ ਲੋਗਾ ਦਿਨ ਭਜੋ ਅਲੀ ਦਾ ਕਬੂਤਰ ਆ ਗਿਆ ਦਿਨ ਭਜੋ ਅਲੀ ਆ ਪਾ ਗਿਆ ਫਜ਼ਲ ਦੇ ਬਾਬੇ ਤੇ ਚਿਹਰੇ ਤੇ ਜਲਾਲ ਆਏ ਗਾਜ਼ੀ ਘੋੜੇ ਤੇ ਬੈਠਾ ਚਿਹਰੇ ਤੋਂ ਨਕਾਬ ਹਟਾ ਗਿਆ ਦੇ ਆਉ ਮੈਂ ਦੱਸਾਂ ਮੈਂ ਹੈ ਦਰਦੀ ਤਸਵੀਰਾ ਬਾਬਾ ਮੇਰੇ ਨਾਲ ਮੈਂ ਦਰਦੀ ਤਸਵੀਰਾ ਬਾਬਾ ਮੇਰੇ ਨਾਲ بار بار علی بادشاہ نو اگیا بہترائی جنگ اپ لڑدے بہترائی جنگ اپ لڑدے ملک اشتر جدا کہ مولا تدا زیادہ ہے غازی کلے مولا فرمیندن میں ہے دردی تصویرا بابا میرے نال میں دردی تصویرا ہانی پڑی ہے جی بابا میرے نال میں دردی تصویرا بابا میرے نال انہاں کیا بہترے واپس ٹر جاؤ بہترے واپس ٹر جاؤ بہترے واپس ٹر جاؤ مولا فرمایا میں واپس نہیں جا سکدا میں واپس نہیں جا سکدا انہاں کیا واپس ٹر جاؤ فوج دی تعداد زیادہ فوج دی تعداد زیادہ جڑا غازی دا ماتمی بیٹھے غازی دا نوکر بیٹھے اس بندے نال بات جڑا ذکر سندا ہے اس بندے نال دل کرنے شادی بات نہیں جڑا ذکر سندا ہے اس بندے نال بات ہے جس 85000 روپے ایک مجلسہ لینے ذکر اس بھی کرنا ہے لیکن گل ہن سننی ہے نوکر دا جملہ سننا جدا اس آکھیا بار بار آکھیا واپس ٹر جاؤ مولا آکھیا واپس نہیں جانا نہیں جانا اس آکھیا وجہ کہ مولا فرمیندے نے کیویں کڈ غازی دے میرے نا وچ زیرے حسین سخی دیا اج وی دعاواں میرے نال حسین سخی دیا اج وی حسین سخی دیے اج وی کہ ڈوڈا حملہ کیتا جے بہترے واپس ٹر جاؤ بہترے واپس ٹر جاؤ نہ کہ نہیں جانا مولا غازی با سلم دار کہ نہیں جانا اس کہ وجہ کیا ہے فوج کہ وجہ کیا ہے مولا فرمایا جس لیے میرا گھوڑا خیام ٹر رہی ایک پاسے ہی میرا بابا علی بادشاہ ایک پاسے ہی میرے بھراواں دی صف جس لیے میں ٹر رہا میرے بھراواں مینوں اکھے میرے نال ایک گل کیتی انہاں کہ کیڑی گل کیتی کیڑی گل کیتی مولا فرمیندے انہاں کہ آئی ادو جڑا جاوے اے پہلے کیتیاں گلاں بیراں میرے نال تاریخ کر رہی ہے محرم کے چاند میں سائدانیوں کے بخت کچھ اچانک الٹ گئے اتنی غریب ہو گئی بیٹی امیر کی ایک لباس میں عالیہ